اهو اندازي مطابق 35 هزار ماڻهن جو گهر هو. ماهرن موجب شهر کي ست دفعا ويران ۽ تعمير ڪيو ويو. خاص طور تي سنڌو درياء جي ٻوڏ اچڻ جو سبب هيو. ۽ دوستو اهو شهر گڏيل قومن جي تعليمي، سائنسي ۽ ثقافتي تنظيمن، يونيسڪو، طرفان ورلڊ هيرٽيج سائيٽ آهي. دوستو موهن جي دڙي جا ماڻهو تمام صاف سٿرا هيا جيئن انهن جو آثار ظاهر آهي. انهن تهذيبن ۾ وڏو غسل خانو هو جنهن کي موهي جو عظيم غسل چئجي ٿو. اهو شايد انهن جو ڪوئي مذهبي تهوار منائڻ لاء به استعمال ٿيندو هيو. اهو اٽڪل 12 ميٽر ڊگهو ڏکڻ، ست ميٽر ويڪرو ۽ اڍائي ميٽر ڊگهو هيو. ڪجهه شيون ثابت ڪن ٿيون ته هتي بادشاهت جو نظام نه هو پر ڪميٽي هڪ ميمبر چونڊيندي هئي جنهن کي بادشاهت جو طور طريقو سنڀاليو ويندو هو. آخر ۾ مان اوهان کان وٺندس اجازت مهرباني وڊيو ڏسڻ جي لا.